أصحاب القطط ناس من نوع خاص، تقدر تعرفهم من أول نظرة. أول علامة ملابسهم دايم عليها شعر قطط حتى لو للتو طلعوا من المغسلة، والجوال عندهم مليان صور قططهم أكثر من صورهم الشخصية. تلقاهم يكلمون قططهم كأنها تفهم كل كلمة: وش رايك نشوف فيلم؟ تبي أكل؟ وش اليوم؟ والقطة طبعا ترد بمياو، واللي يعني كل شيء ولا شيء. البيت عندهم متصمم حول راحة القطة، الكنبة للقطة، السرير نص للقطة، حتى كرسي المكتب صار عرش ملكي. وإذا زرته بالبيت وإنت ما تحب القطط، ما تنتظر منه يقفل على قطته بمكان عشانك، لا والله، أنت أصلاً ضيف بهذا البيت والقطة صاحبة المكان. إذا ما عجبك الوضع الباب مفتوح. مهما القطة تجحدهم وتتجاهلهم يحبونها زيادة، يشترون لها ألعاب غالية وهي تلعب بالكرتون. بس الصدق أصحاب القطط عندهم صبر وحنان وإخلاص، هم يفهمون أنه الحب مو دائما بالكلام، أحيانا يكون بس بالنظرة والرفقة الهادية.